ياسر، هڪ ڳالهه ته ٻڌاء، تون تقريبن 10 15 ڏينهن ٿيا آهن ظاهر ئي نه هئين، ڪٿي هئين؟ چچا اصل ڳالهه ٻڌاء، مان پنهنجي پاڻ کي ناري ۾ اڇليو، 15 ڏينهن کان پوء اڄ نڪري آيم نلڪي ۾. نلڪي مان نڪتين؟ وڏي ڳالهه آ. ربنواز، ڀيڻا اصل ڊاڙي اسان، هي ڪلهه ڪلهو ڪو ٻار، ننڍو ٻار اسان کي ڊاڙن ۾ هڻي ٿو وڃي، ڀيڻا همٿ ڪيو. اسان وٽ ايڏو سيء آ، ايڏو سيء آ، ايڏو سيء آ جو توکي ڇا ٻڌايان. نلڪا ٿا هلايون نه، ان مان ڇڙي برف ٿي نڪري پاڻي جي جاء تي. يار ڳالهه ٻڌ اياز، اها ڪا وڏي ڳالهه ناهي. مان توکي ڳالهه ٻڌايان نه، اسان وٽ ايڏو سيء آ، توکي ڇا ٻڌايان. هاڻي ڳالهه ائين آ ته اسان جنهن مهل ڳالهايون ٿا نه ته اسان جو ڳالهاء جيڪو آهي صفا برف ٿي ٿو وڃي. جڏهن وڃي تئي تي رکون ٿا پوء اسان جو ڳالهاء نڪري ٿو. واه واه واه. اهو به سيء آ. اسان ڏي ايڏو سيء آ، ايڏو سيء آ، ايڏو سيء آ جو ڇا ٻڌايانو. اڳئين دفعي منهنجي اوطاق تي مهمان آيو، پوء ان جي بستري مان هيڏو هيڏو وڏو گولو نڪتو. پوء ڇا ڪيم جو اهو گولو کڻي ڪري باهه ۾ رکيم ته ان مان آواز آيو. اڙي چپ ڪيو، ايڏو ڊاڙو ايڏا ڪوڙ، قيامت آڻيندو ڇا؟